بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، رواہ البخاری۔ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائینی کہ واجہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمائینتا، ہر مردمے کہ رمضان ماہ روچگ بداری، ایمان حالتا و اجر و ثواب نیتا، آہی تمامیں گوستگیں گناہ درگزر کنگ و معاف کنگ باں۔ اے حدیث تہا گوستگیں تمامیں گناہانی معاف کنگ ذکر ہستیں۔ بلے آیا ہر روچگ دار، ہر مردم کہ روچگ بداری، آہی درستیں تمامیں گناہ گوستگیں معاف کنگ باں اگاں نہ؟ اول ایش انت کہ اے حدیث تہا دو شرط ذکر، علمایاں سے شرائط ذکر کتا کہ ہما روچگ دار کہ آ سئیں شرائطانی زوری، ہمے سئیں شرائطانی مطابق عمل کنت تو آہی درستیں تمامیں گوستگیں گناہ معاف کنگ باں، وگرنہ آہی تمامیں گناہ گوستگیں معاف کنگ نہ باں۔ آ سئیں شرائط اشاں، اولی ایش انت کہ آ مومنے بہ بی، ایماندارے بہ بی، آہی اللہ و اللہ رسول سرا ایمان بہ بی و روچگ فرضیت تصدیقا بکن۔ و دومی شرط ہمش انت کہ احتساباً، کہ آہی نیت روچگ دارگ اجر و ثواب بہ بی، پہ رضائے خدائے واسطہ روچگ بداری، ریا رو آہی دل تہا مہ بی۔ یعنی آ پہ پیش دارگ واسطہ روچگ مداری، بلکیں خدائے رضائے واسطہ، پہ اجر و مزد و ثواب واسطہ روچگ بداری۔ و سیمی ہمش انت کہ وتارا چہ کبائر، ہرچی کہ مزنیں گناہ ہستاں، ٹوہیں گناہ ہستاں، وتارا ببچارینی، برکینی۔ ٹوہیں گناہانی تہا سود ورگیں، شراب ورگیں، زنا کنگیں، دزی کنگیں، و دگرے کشگیں، دگرے قتل کنگیں، و دگرے مال ورگیں، و تجارت تہا، لین و دین و کاروبار تہا دھوکہ دیگیں۔ ہرچی کہ ٹوہیں مزنیں گناہ ہستاں، آہاں چہ وتارا ببچارینی، گڑا آہی تمامیں گوستگیں گناہ کہ ہستیں معاف کنگ باں۔ تو اے شرائطانی مطابق اگاں یک روچگ دارے، یک مردمے روچگ بی و سئیں شرائطانی مطابق آ وتی زندگی ءَ گوازینی تو آہی گوستگیں تمامیں گناہ معاف کنگ باں۔ دعا انت کہ اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام ءِ سمجھگ و پہمگ ءِ توفیق ءَ بداں۔ وما علینا الا البلاغ المبین۔